الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا والقمر والليل إذا أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم أن يتقدم أو يتأخر سورة المدثر کی ترغیب تبلیغ چه مسئلہ بیان کا او داغا چا حالت ذکر کو زجر ورکو چاہی پا بیان دا مسئلہ کی تا سستی او تا منی کئی نپاغی باندے رد کو او ترغیب ورکو بیان دا مسئلے تا وہ چکلت مسئلہ بیانے دا اللہ توحید بیانے اور رد شرک مستا حال ببشان دسپمائی باندی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عالم پشان دسپمائیو سنچ سپمائی پڑھوں بے رزبان دے نظر باز بندلی دیشی عام خلق نشی لی دے بیا بدرے مرض باندے رو عام خلقوینی بیا سوال لسمی تچورسی بیا بطول دنیا باندے رنا کئی او داغین بعد بیا رو پائی کی کمی رازی کمزوری کی گی بیا وقت راشی چه غصب مائی رکشی او بیا ستوری رنا کئی ستاحالو پشاند سپمائی دے پڑنبائی رزبان دے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ورد خلق اولی دا ایمان رار بیارولو خلق زیادہ دل و دیار لسم کال نبی علیہ السلام چه مدینی منوری تلار نبی عام دنیا کی چرچا شوا اور نبی علیہ السلام بادشاہانو تخطون ہو لے گل بیارو رو چه دروشتم راتلا نبی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا نلار سنج بدروشتم رات باندی بیاس فرمائی پناہ کی گی او سنج اس فرمائی نباد ستوری رنا کئی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بعد بیاس دور رنا کول صحابہ اکرام و اصحابی کر نجومی بیئیہم ابتدیتم احتدیتم اگر کلام بکشتے بیاس دور رنا کولا تشبیح ورگئی دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دس فرمائی سرا کلا والقمر ندے دا سکار سنجد مخلوق گمان دے والقمر شاید گمستا بحالت بان نصف مائے واللیل اذا ادبرا اوشبا کلا جشاکی وصبح اذا اسفرا او سبا کلا چرناو کی انہا لئید الکبر دا یقیناً لو نخو ندی شبا ورد سومائی دا طول دنیا منی که مسلمان دے که کافر دے که سڑے دے که خزا دا سومائی پی جنی شباو پی جنی رازم پی جنی دا سدئی حق و باطل پی جنی خو باز پسد شی و نیمنی انہا لئہد الکبر یقیناً دا یودلو نخونر نظیرا للبشر یرون کد بندلارا لمن شاء منکم ان یتقدم او یتاخر دپارا دا غچا جبو غیشستا سنا ان یتقدم او یتاخر چه مخی زان لسامل یا رست پریدی سامل دار چاہو خلق زان لسامل مخی لیگی زان مخی یا رست پریدی کل نفس بما کسبت رہینتون
هر یو نفس په هغه باندې چې کړي دي ګاڼه دی، یعنې څه مطلب په خپل عمل به نیولی شي. که چا نیک عمل وکړ د هغې بدله به ورکولی شي، که بد یې وکړ د هغې سزا به ورکولی شي. الا اصحاب الیمین، لیکن خلاص والا فی جنات بجنتنو کی بیو، یا مگر خلاص والا بجنتنو کی، یعنی سمندر دی بل عمل شوینا خا عمل اگه و تا پنیک خلاص باندې پیش نزاوی جنت شو. یتساءلون تا پوس کرن کی بئی عن المجرمین، د مجرمینونا ما سلککم فی سقر، سرا اس تاسو لو جہنم تا، قالوا لم نکو من المصلین، نبوائی دیو نو منگا دا مسکرون گناہ، مسکرون کی سمطلب نو منگا دعوت ورگون کی اللہ طرف تا، دا اللہ طرف تم دعوت نور کو ذکر صورت خمکی دے وقت لام مسورز نو. وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ، نو منگا چمنگ طعام ورگڑو مسکین لرا، ان سے مطلب نو بدنی عبادت کرو، نو مالی عبادت کرو. وَكُنَّا نَخُوضُ مَعَ الْحَائِضِينَ، او منگا چننوتو با منگا سرد ننوتن گناہ بسو کی. وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينَ، او منگا چمنگا تنظیب کو برد قیامت باندی، او قیامتن نمانو او جچا بس فضولیات کل از من بول سر مرگری ہوئے. حتی اتانا الیقین در اغی چراغ منتا مرگ، یقین الموت. وعبد ربک حتی اتیک الیقین سورہ ہجر آخر کے یقین پا مانا دا موت، او یقین و تذکری چدا یقینی شہدے. مسلمان امنی، کافر امنی، زناور امنی. حتی اتانا الیقین در اغی چراغ منتا مرگ، فما تنفعهم شفاعت الشافعین، نفایدار نگرا دیلرا شفارس د شفارس کونگو، دیفوی ما دا بابا لمنیون دا دی با مخلاصی کنا. فما لهم من التذکرات موردین، نسلی دیلرا چی دیل قرآن نا اعراض کونگی دی. تذکرہ پند او قرآن نم دے تذکرہ اند قرآن نا اعراض کئی. فما لهم من التذکرات موردین، سدی دی لرا چلی دی قرآن نا اعراض کرنگی دی. کانم حمر مستنفران، تب آگینی دا خردی تردنی دزمرینا. حمر خرا سنچ زمر راشی او اغا دا زنگلی خرا اغا مندی کی، سوک یو خواه تختی و سوک بل خواه تختی و زان خلاصی. دغسی چتا قرآن و دی لکا دا خرو تختی اغا امیان خو پریدا چه اغا زان تا طالب ہوئی، اغا لکا دا خار پشان دا قرآن درس لبزان نرا رسی دیو پروتی سواب رستنو نو درس باتی نشوئی نو دیو بیا راشی کتاب واما سبق واما تس سبق وائی چه قرآن تا تدی یوزگار نو تا بس طالب ہے سبا سبق وائی سبا دی علم نصیب شی. کانم حمر مستنفران، تب آئینی داخلی تردلی فرد من قصرات تخدودلی دزمرینا، سنچ زمری راجی و زنگل خرم مخاکی و تخدی دارنگ دے قرآن کا ازگار ندے و تخدی دے قرآن نا. بل یرینو کل امرهم منهم بلکہ ارادہ گئی ہر یوتند دینا ایو اتا صحفا منشرہ چور بکتے شدلنا صحیف پرانیستی. سمطلب دیار یو دا گمان کئی زدت ددن اولیس دا کما ما تا دی وحی راشی کنا، ما تا دی صحیف راشی، ما تا دی خواهی پخپل اوئی کنا. دا زده باوئی یہ رزدن اولیس دا کما ما تزده دی. بل یریدو کمو کل امرئن منهم، بلکہ ارادہ گئی ہر یو تند دینا ایو تا صحفا منشران
چور کشید لرا صحیف پرانیستی کلا نددا سکار بل لا یخافون الآخرہ بلکہ دی نیاریگی دا آخرتنا کلا یقیناً انہو تذکرہ دا قرآن دا پندے یا دا صورت دا پندے فمن شاء ذکرہ دا چاچ خوشی نیادی کی دی لرا وما یذکرون الا ان یشاء اللہ اور نیا دی نشیادو دی دی لرا مگر آج خوشی دا اللہ نجھے دے زان کی آلیت پیدا کی نو اللہ بدے کے علم دا قرآن واجہی وما یذکرون الا ان یشاء اللہ اور دی نصیحت نشیاد سے لولے مگر چھ خوشی دا اللہ و اہل التقوی و اہل المغفرہ اور دا اللہ لائق دے چیر اکلشی دنا و اہل المغفرہ اور لائق دے چھ بغنا اکلشی دنا